रहते हैं। शरीयत साज इबादत नाज कहकर आते रहते हैं। ये सरदारों का घर है, सरदार आते रहते हैं। जाम मौलवी से कायदे वसीम अब्बास कह रहा है, अगर अकबर मोहम्मद सलगे है तो अजब क्या है, अबू तालिब के आंगन में पैगंबर आते हैं। انشالله خدا به حق علی اکبر علیه السلام شما جوانها رو حفظ کنه، برای اسلام نگه داره و ثابت قدمتون بداره. جوانها توجه داشته باشن، صراط مستقیم رو میتونن بشناسن، میتونن دل ببندن، میتونن منعطف و متشکل به شکل صراط مستقیم بشن، اما سخت نگه داشتنش باید نگه دارید. به قول مرحوم امیری فیروزکویی گفت شباب